هي به تو الله ڪندو تنهنجون چار شاديون. اڳو ڪونه دولا خان بروهي ويچارو ڏئي ويو. هن کي خبر آ نه هي ملو ڦريل. مون کي ڌاڙيلن ڦريو نه پهرين محرم تي. ان جي ڪري وهو. الله برڪت ڏي هن امتياز ويچاري کي آهي به سنڌڙي انب. ها. خبردار بروهين جي ته جنت ۾ ڪالون. مان به بروهي سکان ٿو ڇو ته ملائڪ گهٽ بروهين کان پڇندين نه توتا خانه حرام ٿئي ڪني خبر اف. بیٹھ جا بھائی اللہ کے لیے بیٹھ جا ويهي رهو توهان جي بيهڻ جي ڪري ماڻهن کي تڪليف. الله هيڏي رش مان نه ڏٺي آ. ڪيئن مان چوان ڇو ته عاشق آهي نه عاشق چريو ٿيندو آ. عقل هجيس ته عشق ڇو ڪري. ڇا ته ديوانا آيا آهن الله. سڀ ته چئو سبحان الله. چار شيون رحمت اٿو. نياڻي رحمت آ، هڪ. مهمان رحمت آ، ٻه. بيماري رحمت آ، پر جنهن ۾ صبر هجي، ٽي. برسات رحمت آ، شرط آ ته پوري سوري هجي. ائين نه ته ڪراچي حيدرآباد وارن کي ته پنڻ جهڙو ڪري ڇڏي. برسات رحمت آ، پر پوري ساري هجي ۽ مندائتي هجي. اڻ مندائتي برسات عذاب آ. توهان جون ساريون تيار ٿين، مينهن پئي يا رحمت آ، بس ڪر پوڙها، اهو عذاب آ. پوڙها چئي رحمت آ ڀلي پئي وئي. نبي سائين جمعي جو واعظ پيا ڪن، هڪڙو ماڻهو اٿي بيٺو، اٿي جمعي ۾ ڇا چئي؟ چئي يا رسول الله هلڪ المال والعيال، مال به مري ويو، ٻچا به مري ويا، پاڻي ڪونهي. حضور اتي دعا ڪئي. اللهم اغثنا غيثا مغيثا هنيئا مريئا مينهن شروع ٿيو جمعو ڇنڇر آچر سومر اڱارو اربع خميس جمعو اڃا تائين پوڙها چوندا اٿن جمعي تي مينهن وسيو ته جمعي تائين هلندو پٽ تان ويهي رهو نه ڇو بيٺا آهيو الله جا ٻانها تان ويهي ڇو تان ويهي رهو الله جي واسطي. هي ماڻهو مون کي وائس ڪرڻ ڪونه ڏيندا. ڏس مان هن کي چوان ٿو ويهو ڇو ته انهن جو بيهڻ ڪنهن کي تڪليف نه ٿو ڏي ڀلي بيٺا هجو. توهان به بيهو بيهتا سرندا سرندا سرندا. جيڪي ويٺل آهن ويچارا انهن کي به تڪليف ٿا ڏيو. سڀ ته چئو سبحان محمد جا عاشق ڏاڍيان چئو الله. وري ٻئي جمعي تي ساڳو ماڻهو اٿي بيٺو ڇا چئي هلڪ المال والعيال يا رسول الله. سين اڳي سڪي پيا مرون هاڻي ٻڏي ٿا مرون ڇو ته انسان نه سردي سهي نه گرمي سهي. گرميون ٿيون ٿين نه ته به ٿلها ماڻهو سيارو ٿو اچي ته به ڇورن جا رانڀٽ اما منهنجي جرسي ڪٿي آهي؟ نه سيارو سهي نه اونهارو سهي. حضور اتي جو اتي دعا ڪئي اللهم حوالنا ولا علينا الله مديني تي رحم ڪر جاٿي ضرورت آ ڀلي وسا. مينهن ائين بند ٿي ويو جي پٽڻ سان پکو بند. تڏهن حضور فرمايو منهنجي مولا علي علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪندو ڪر. گهڻا؟ ٻڌايان يا لڪايان؟ ٻڌايان. حال وارا چوندا ٻڌائڻ لاء توکي گهرايو آ ٻيو پلاء جي ٽرالي ۾. ٻڌايان؟ ٻڌايان؟ پنجن ڪمن ۾ علي ليٽ نه ڪجان. ٻڌايان؟ ڪهڙا پنج ٻڌجان. مهمان اچي ماني کارڻ ۾ دير نه ڪجان. اڄ اچڻ سان اسان کي امجد ماني کارائي آ. وڙي وا نذير هي چانور. خبردار!